نحققه في جبهات القتال ويعم الأمان بعد تحرير المناطق المغتصبة. تأتي الوفود من نوعين، نوع صالح ونوع طالح. النوع الصالح هم المواكب الحسينية التي تأتي بالدعم اللوجستي من ماء وغذاء ودعم مادي ومعنوي. أما النوع الطالح هم المتصيدين بالماء العكر الذين يضللون الجكسارات ويجلبون معهم الكاميرات ليسرقون الانتصارات. لنا معهم وقفة وهي رسالة: الشدة من خلصت كسر في النفاق، وقعدت الوادم تسولف على المجد، ولن هجتني مسرچلة من كل مكان. الحر تعنى يريد يشمخ والعبد، وناس كاتلها الظما وحر الشموس، وذولا جون وجوههم تنضح برد. شو بعدنا نهت وتعب جاسموه، وكلوا حق النام بتراب اللحد. مخلصة مخلصة مخلصة، والدخانة يعمي الزير صار، وما ادري كم عنتر شفت مو بالحشد. يا داعش، يا داعش، قل لي هم شايف هذول؟ بالله حاكي ارد نشدك وانت رد، وانا محسب حسابها وماشي بعيد. غير حيدر ما برز لك يا ابن ود، يمشي ويردم العقرب شي خبيث وشي خنيث الحي ابد ما تمشي جد. ملون ملون ومالك وجه بالموزمات، بكل جحر نلقاك نازع لك جلد. وانا ثوب منقع دمع ودم اخوي، العلى فراق قلوبنا المردة مرد. وهسه جاني الضام راسه يريد يصير، وهيك يتخوصر ويوقف بالعجد، يريد يتشلب على اجساف الاسود وياخذ العافية القرد وابن القرد. والله لو ما المرجع وحكم الحرام، ولا هذا اتفاقنا تسرد سرد. والله لو ما المرجع وحكم الحرام، ولا هذا اتفاقنا تسرد سرد. الليل ما اخذنا جمل عف الضمير، والوقف الحسين ند يلقانا ند. الزبدة طلع الوقت من خضنا حيل، اللبن مو كل ساعة يطلع بيه زبد. ذولا حشد الله الأبات الغالبون، ذولا قط امثالهم ما تنوجد. العالم بأسر انبهر والكل يقول لا عقيدة ذول لو لا تعتقد. الناس زرع الله وأبد ما منها راي، الما يحصد اليوم باكر ينحصد. الكل يمر هالموت بس حشد الله لا، ذولا ياه يموت بيهم ينولد. بكل ركن تمثال نصبوا الكل شهيد، القاع هاي تخلدت بهل الخلد. شرد اسولف عن مجاهدنا وشقول، شرد عدلك عن مجاهدنا وشقول، وخاف اقصر بحقه يمك من نعد. القاضي وقته يدور خبيزة حلال، بهذا عمره وشيبته وتلقاه يكد. وين تلقى اللي نهش جسم الرصاص وروحه فدوى يصيح عينك على الولد. هذا نسل الحمزة صياد الأسود، وهذا ليث الغاب وبقلب الجلد. هذا كلهن خاضهن مؤتة وتبوك ودم بدر وحنين يشهد لو أحد. العالي شانه بلا سبب يتعاد أكيد، كون ما ناجح أبد ما ينحسد. حقه يطمع بي المعلمع لطيب، حقه يطمع بي المعلمع لطيب، يطيب عطرش ما يطحنون الولد.